በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዝኸበርኩ ምእመናን ከመይ ቀኒኹም። አሜን። ቅዱስ አምላክና ነዚ ጊዜ ስለ ዝሃበና ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ናይ ወላዲት አምላክ በረከት ናይ ቅዱሳን ረድኤት ምስኩላትና ይኹን። እምበኣር ምእመናን ከም ፍቓድ ኣምላኽ ጀሚርናዮ ዘለና ናይ ንስሓ ሂወት ትምህርትና ክንቅፅል ኢና። ንሎሚ እንምልከቶ ድማ ምዕራፍ 2 ስርዓት ናይ ንስሓ ካልኣይ ክፋል ኑዛዜ ብዝብል ክኸውን እዩ። ንነቢያት፣ ንሃዋርያት፣ ንሊቃውንቲ ምስጢሩ ዝገለፀ ኣምላኽ ምስጢሩ ይግለፀልና። ኑዛዜ፣ ኑዛዜ ማለት ሓደ ምእመን ብዝፈፀሞ ኃጢአት ብፍጹም ሓዚኑ ብፍጹም ትህትና ኣብ ቅድሚ ካህን ቀሪቡ ኃጢአቱ ምንጋር ማለት እዩ። ከምቲ ጐይታ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 8 ፍቕዲ 4 ኣፍትን ርእስከ ለካህን ርእስኻ ንካህን ኣምርምር ዝበሎ ብፍጹም ትህትና ብፍጹም ሓዘን ኣብ ቅድሚ ካህን ቀሪቡ ኃጢአቱ ክነግር ከሎ እዩ፣ ኃጢአቱ ክናዘዝ ከሎ እዩ። እወ ብግሁድ ይኹን ብስውር ፈሊጥና ይኹን ከይፈለጥና ብሓሳብ ይኹን ብዘረባ ብተግባር ዝፈፀምናዮ ኃጢአት ኣብ ቅድሚ ካህን ቀሪብና ኃጢአትና ክንነግር ከለና ነቲ ካህን ኃጢአትና ክንነግር ከለና ማለት እዩ ኑዛዜ ማለት። በዚ ወንድማ ካብቲ ኣገልጋሊ ኣምላክ ካህን ብሓደ ወገን ምኽሪ ንረክብ። እወ ቃለ ወንጌል ገይሩ ምኽሪ ይህበና፣ ብኻልኣይ ወገን ድማ ህድገት ኃጢአት ክንረክብ ይገብረና። ጠቢብ ሰለሞን እውን ኣብ መጽሓፈ ምሳሌ ምዕራፍ 28 ፍቕዲ 13 ነዚ ብዝምልከት ከምዚ ኢሉ ይገልጸልና፣ ገበኑ ዝኽውል ሰብ ኣይሰልጦን፣ እቲ ዝናዘዘሉ እሞ ዝሓድጎ ግና ካብ እግዚኣብሔር ምሕረት ክረክብ ይብለና። ኃጢአቱ ዝስውር ሰብ ኣይሰልጦን እዩ ኣይኮነሉን እዩ፣ እቲ ዝናዘዞ እሞ ዝገድፎ ግና ካብ ኣምላኽ ምሕረት ይረክብ ይብለና። ስለዝኾነ ኃጢአትካ በደልካ ምስዋር ዘይኮነ ኣብ ቅድሚ ካህን ቀሪብካ ኃጢአትካ ምንዛዝ ምዝራብ ከም ዝግባእ በዚ ወንድማ ህድገት ኃጢአት ከም ዝርከብ ይገልጸልና፣ ምሕረት ኣምላክ ከም ዝርከብ ይገልጸልና። ስለዚ ምእመናን ኃጢአትና ከይሰወርና በደልና ከይሰወርና ኣብ ቅድሚ ሰብ ይኹን በይንና ተሰዊርና ይኹን ብግሁድ ዝፈጸምናዮ ብሓሳብ ይኹን ብዘረባ ብተግባር ዝፈጸምናዮ ኃጢአት ብቃል እግዚአብሔር መዚና በደልና ተኣሚና ብፍጹም ልብና ብትሕትና ንኣምላኽ በዲለዮ ኢና ኣብ ቅድሚ ካህን ቀሪብና ኃጢአትና ክንነግር ይግባአና እዩ። በዚ ወንድማ ምሕረት ንረክብ። ኣይኮነን ግን ኃጢአትና ንስውር ንኽውል ንኣምላኽ በዲልና ከምዘይበደልና ኃጢአት ፈጺምና ከምዘይፈጸምና በደል ፈጺምና ከምዘይፈጸምና ኮይና ንነብር እንተ ኮይና ግን ኣይሰልጠናን እዩ ኣይኮነልናን እዩ ኣይሰምረልናን እዩ ህድገት ኃጢአቱን ኣይንረክብን ኢና። ስለዚ ጠቢብ ሰለሞን ዝብለና ዘሎ ኃጢአትና ከይሰወርና ከይሓበኣና ክንናዘዘሉ ከም ዝግባእ ኣብ ቅድሚቲ ኣገልጋሊ ኣምላክ ካህን ቀሪብና ርእስና ከነመርመር ከም ዝግባአና እዩ ጠቢብ ሰለሞን ዝመኽረና ዘሎ። ስለዝኾነ ምእመናን ከምዚ ቃሉ ዝብለና ኃጢአትና ክንናዘዝ ይግባአና እዩ ክንነግር ይግባአና እዩ። በዚ እውን ክሳዕ ክንደይ ኃጢአትና በደልና ከም ተሰማአና ንነግር ኣለና ማለት እዩ። ኣይኮነን ግን ኃጢአትናን በደልናን ንስውር እንተኮይና ነፍስና ኢና ንጎድእ። ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ እውን ምዚ ብዝተኣሳሰር ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 1 ካብ ፍቕዲ 8 ክሳብ 9 ከምዚ ይብለና፣ ኃጢአት የብልናን እንተበልና ንገዛ ርእስና ንጥብር ኣለና ተሓቂ እውን ኣባና የላን ይብለና። እወ
ምእመናን ከባና ኃጢአት ዘይፍጽም የለን ኃጢአት የብልና እንተ ይልና ንገዛ ርእሲናና ንጥብር ሐቀውን አባና የላን ማለት እዩ። ስለዚ ኾነ እንታይ ክንገብር ከም ዝግብአና ክገልጸና ኸሎ ከምዚ ኢሉ ይቕጽለና ኃጢአትና እንተ ተናዘዝና ኃጢአትና እንተ ተናዘዝና ቀዳማይ ኃጢአትና ምእማን እዩ ምቕባል እዩ በደልካ ምእማን እዩ ምቕባል እዩ። ኃጢአት የብለይን በደል የብለይን ማለት ርእስኻ ምጥባር እዩ። ትሕትና ጌርና ብፍጹም ሓዘን ብፍጹም ልብና ተጣዒስና ኃጢአትና ተኣሚንና ኣብ ቅድሚኻህን ቀሪብና ኃጢአትና ክንነግር ከም ዝግብአና ገልጸና ኸሎ ኃጢአትና እንተ ተናዘዝና ይብለና። ኣምላኽ እሙንን ጻድቕን ስለ ዝኾነ ንኃጢአትና ይቕረ ኽብለልና ካብ ኩሉ በደልና እውን ከንጽሓና እዩ። እወ ኃጢአትና ተኣሚንና በደልና ተቐቢልና ኣብ ቅድሚ ኻህን ቀሪብና ኃጢአትና እንተ ተናዚዝና ርእስና ንኻህን ተመርሚርና ኣምላኽ ይቕረ ኽብለና ካብ ኃጢአት ከንጽሓና እሙን እዩ ይብለና ኣሎ። እሙን እዩ ካብ ኃጢአት ንነጽሓሉ መንገዲ እዚ እዩ፣ ምህረት ንረኽበሉ መንገዲ እዚ እዩ። እምበር ኃጢአት ምስዋር ኣይኮነን፣ ኃጢአት ካብ ምሕባእ ኣይኮነን። በዚ ድማ ሰላምን ዕረፍትን ንረክብ። ምኽንያቱ ኃጢአት በደል ሰላም ዝኸልእ እዩ፣ ዕረፍቲ ዝኸልእ እዩ፣ ድቃስ ዝኸልእ እዩ። ስለዚ ሰላም ምእንቲ ክንረክብ፣ ዕረፍቲ ምእንቲ ክንረክብ፣ ክንድቅስ ምእንቲ ኃጢአትና ተኣሚንና ኣብ ቅድሚቲ ኣገልጋሊ ኣምላኽ ዝኾነ ካህን እወ ብሓቂ ኣምላኽ ስለ ዘፍቅረና ካህናት ሸይሙልና። እወ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 ካብ ፍቕዲ 22 ክሳብ 23 ከምዚ ይብለና፣ ጐይታናን መድሕኒናን ኢየሱስ ክርስቶስ ንቅዱሳን ሐዋርያት ከምዚ ኢሉ ስልጣን ከምዝሓቦም ይነግረና። እዚ ኢሉ ኡፍ በለሎም እሞ መንፈስ ቅዱስ ተቐበሉ። ሐዋርያት ኣቦታትና መንፈስ ቅዱስ ተቐበሉ። ኃጢአቶም ዝሓደክምሎም ክሕደገሎም እዩ፣ ኃጢአቶም ንዘይሓደክምሎም ድማ ኣይሕደገሎምን እዩ ብምባል ኃጢአት ክሕዙን ክሓድጉን ስልጣን ሂብዎም ንኣቦታትና ካህናት። ከምኡውን ማቴዎስ ወንጌል ምዕራፍ 28 ፍቕዲ 19 ክሳብ ፍጻሜ ኪዱ መሃሩ ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ኣጥምቑ ክሳብ መወዳእታ ዓለም ምሳኻትኩም እየ ከምዝበለ ክሳብ መወዳእታ ዓለም ኣብ እግሪ ሓዋርያት ተተክኡ ካህናት እወ ሂቡና። ስለዚ ኣብ ቅድሚ ካህናት ቀሪብና ብፍጹም ትሕትና ኃጢአትና ክንነግር በደልና ክንናዘዝ ይግብአና። ምእመናን ምኽሪ ክንረክብ እወ እቲ ዝሓዘነ ልብና ክትጸናና፣ ዝተሰብረ ልብና ክጽገን፣ ተስፋና ክቕጽል እወ ኃጢአትና ክንነግር ክንናዘዝ ይግብአና እዩ። እቲ ኣገልጋሊ ኣምላክ ካህን ድማ ቃለ ወንጌል ጠቒሱ የረጋግአና የጸናንአና። ምህረት ኣምላኽ፣ ረድኤት ኣምላኽ፣ ፍቕሪ ኣምላኽ ገሊጹ ናብ ልብና ክንምለስ እወ ክንጸናናእ፣ ተስፋና ክቕጽል፣ ምህረት ክንረክብ ምዃንና ብቃሉ ገይሩ የጸናንአና። እቲ ዝተጐደ ልብና ይሕከመና ይፍወሰልና ብቃሉ። ከምኡን ድማ ሕድገት ኃጢአት ክንረክብ ሕድገት ኃጢአት ክንረክብ ይገብረና ማለት እዩ። ምእመናን እዚ ጽጋ እኳ እዩ። ስለ ዝኾነ ንካህናት ዘለና ኽብሪ ንካህናት ዘለና ኣክብሮት እወ ክንጥንቅቐሉ ይግብአና እዩ። ኣገልገልቲ ናይ ኣምላኽ እዮም፣ ልኡኻት ናይ ኣምላኽ እዮም።
مئنتانا زشوموم يوم كتسانان اونا هدكت حاتيات كنركب املاغ زهابنا ايوم سلزخونا مئمنان حاتياتنا خي سورنان كي حابانان اب كدمي كهن كريبنا في النقر رئسنا نخاهن كنمرمر يقب انا ايو ايكونن دين حاتياتنا نسور بدلنا نسور بدلنا خمزي بدلنا حاتيات فتسمنا خمزي فتسمنا قزنا تسبقنا كناننا تسرينا نيسنا نكساقسنا ايكونن بسقا نكساقس بنفسق نموتات نكون نخئلنا سلزخونا حاتياتنا بفتسم لبيت عمينا عم كرمي كهن عقل قالينا املاخ قريبنا حاتياتنا خننقر كننازز رأسنا خنمرمر يقب عنايو مخرن مهرتن هرقات حاتياتن مئنتي كنركب مالتيو كاب حق مأسر حاتيات كنفتح مالتيو نازخ اسئلنا خلويو ماتيو سونجيل مقرافي سراني أسر شمونت فقري أسر شمونت عم مدريز أسر كموو عب سمايس أسر خونيو عم مدريز فتاخو مدما عب سمايس تفتح خونيو ممبال نحاواريات مكهانات أبوتات سلطان زحابوم قويتانان مدحانينان أملاخنان إيسوس كريستوس لازي مؤمنان نزيس أكاخن ردع كنفلت كنسا تفلو نزي مستير كنسا تفلو يقب عناي أوه نزي مستير كنسا تفلو يقب عناي أتوم كهن زي هزنا ممهرن سا زي حزنا دما ممهرن سا خن هزي قبع الناي كسا ما عزي نايسم كريستيان كوين ناخن كتسل كسا ما عزي ما عتب تراي عسيرنا كابتي هيوت ريحقنا ننبر مغنياتو كابن السحا زرحق حيوت كابن زازي زرحق حيوت كبيز بلا حيوتيو مغنياتو حاقيات يبنان كينبل وين ما حد يأتي بالله أنت بنا نرسنا نتبرينا زلنا حقونا بنا إلا بستفلا ليه كونت حد يأتنا في التسمينة كاب حد يأتنا مهرات نرغب له دماء نسحي ننسحى دماء مهرة نسحى ما حاز يدليو سلازي أتوم ما مهرة نسحى زي حازنا مأمنان هو كريستنا ننبر له هيواتيو كريستنا هيواتيو من باري سلزخونا حاسبنا او تينا وريدنا ممهرن الصحا كن هزي قب عناي بزي قطرة مخنياتو بزين الصحا مغمى جيرناينا خن نبر اوه بزين الصحا خمى جيرناينا نبر سلزي ممهرن الصحا كن هزي قب عناي مؤمنان ناي لبي كريستيان نخون ناي حق كريستيان نخون ناي سم كريستيان ناي اف كريستيان اي نخون زحالة فزمنا يأكل هو تحت النبال بكا حاتياتنا نبللنا نكبل مهرات كنركبنا بأملاخ نقرب هو بحاتياتنا نحزن أبقن مغاهن قريبنا رأسنا نمرمر حاتياتنا ننقر مخرن هدقت حاتياتن كنركب مأمنا كالا عيد ما اتوم ما مهران السحا زلنا مس ما مهران السحانا زلنا حيوات كما يمثل هو كما يمثل بالمادي بالبي تراي ممهران الصحة اللنا نمالة الديو ويس بالبي إنا هاتيات مسفت أمنا بدل مسفت أمنا نحزن ننعززلو انتغي إلنا ببخيات ندابخنا تنبركيخنا هو مخنيات وحاتياتنا أملاح مبدالي نا أملاخ محزاني نتفكر أملاخ نتلوح أملاخ نتروح أملاخ نتلقاس أملاخ نذي من انتانا مسكال تسقلو دمو زفسسة سبقو زقورسة موتنا وسيدو هيواتو زحابنا فكر أملاخ لوح أملاخ هو نقوم مدانيو نقوم حزانيو نذي بمردع وقلاتو وقلاتو فقرو بمردع بفتصم لبي حزينا ندابخنا
عب كدمي كهن قريبنا حاتياتنا خن النازز كنكر يقبع الناي ازيو دما ناملاخنا زلنا فقرين حقي مخوانو زقلص اوه ازيو سلازخونا اتو ممهرا نسحا زلنا ون ناتينا ينسحا هيوتنا بلبي خنفت سمو يقبع الناي بل ما ادك خونا يقبعونيو بمستو قال اوه بمستو قال رأسنا اندا مزنا رأسنا اندا فتشنا امنتاي كونات كمزلنا رأسنا اندا مرمرنا بفتصوم تهتنا دم بفتصوم تهتنا كمزي خون زلو نكهاناتك مخبار اوه مخبار نكهانات مخبار يدليو اوه نكهانات مخبار يدليو كم زنت خوينو زيابير زسمر اللو هيوات كهلو النايو ايكوان انجن مالي سنانا املاخينا نحزن بلمار ترين ملالة سنت خوينا سلازغونا كريستيان مخوان نازي ترفة نايلب بي كريستيان نايحك كريستيان تنسى حيان كن كوني ببعنا تنسى حيان بنسحا زنبرو بنسحا زنبرو اوه كم زنت خوينو اوه املاخ يحب وسلنا اوه املاخ يحب وسلنا هيواتنا السمر يخون هيواتنا استقدس يخون اوه املاخ السمر اللو هيوات يخون رفتز اللو هيوات يخون قدسنا زلو هيوات يخون سلام زلو هيوات يخون رفتز اللو هيوات يخون ولا مخرا انت بزهر بمكرا زي النوز هيوات يخون لزخونا مؤمنان املاخ سمر الهيوات كهلونا حاتياتنا بفتصوم البيت عمينا عب كدم غهن قريبنا حاتياتنا كنقر كننازز اوه رأسنا نكحن كنمرمر يقب عناي بزوين مخرن هدقات حاتياتن نركب مالاتيو حاتياتنا نسور حاتياتنا نحب تخوينا قن كابزي وزعين خونا لنا مالاتيو مهرت املاخين ركب انا مالاتيو سلازي مؤمنان بزي هيوات كنبر يقب عنايو نخلو اوه نخلو بزيناتو رديئت منم كنقبر سلازي نخل نادي زهابنا فقاد نادي زهابنا ناس افقاد اوه بزي زهابنا ناس افقاد كرد عنا كدقفنا بس قلوت النابر تعنا هو حق اني انا ينسح هيوت كهلونا املاك قدوسان اغزيابير بمهرتو ايفلينا ولاديت املاك بس قلوتا تدقفنا قدوسان بركاتو مسانا يخون نلومي ابزي اخلنا ابسال سايكفال بزا اباك قنونان سريتن كنم هارينا سلا خلو سم املاخنا زخبرن استمسغنن يخون وسبحات لاغزيابير ولا ولاديتو دنگل ولا مسكلو كبور امين.